ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيە، بۈگۈن مۇھاكىمە، ھازىر بىر جۈملە. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 23-كۈنى. مۇھاكىمىنى مەن باشتا ئېلىپ بارغان ئىدىم. ھازىر تۆۋەندە ئەمدى ئېلىپ بارىدىغان مۇھاكىمەمىز ستوبىدان، ھىندىستانلىق باش ئەلچى ۋە خەلقئارا ئىنسانشۇناسلىق بويىچە تەتقىقات ئېلىپ بېرىدىغان ئادەم. رەئىس شى جىنپىڭنىڭ تىبەتكە ھېسسىياتى بار بولسۇن. ھېسسىياتى بار دەپتۇ، بولسۇن. تىبەتكە ھېسسىياتى بولسۇن، مەسىلە ھەل قىلىدىغانلا ئىش بولسا، تىبەتكە ھېسسىياتى بولسۇن. ئەگەر بىرسى چىقىپ، رەئىس شى جىنپىڭ ئۇيغۇرلارغا ئۆچ، يەنى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئۆچ دەيدىغان بولسا، ئۆچ بولۇۋەرسۇن، لېكىن مەسىلىنى ھەل قىلىدىغان مەيدانغا ئۆتۈشى لازىم. بۈگۈن باشلاندى. رەئىس شى جىنپىڭ سىز ھازىر لىخاسادا، ۋاڭ ياڭ ئۈرۈمچىدە، يەنى ئۇيغۇرىستاندا پائالىيەتتە. ھازىر سىزنىڭ لىخاساغا تۇيۇقسىز بېرىشىڭىزدىن قارىغاندا، ئىش بەك جىددىي ۋە شۇنداقلا ئىشنىڭ سالمىقى بەك ئېغىر، رەئىس شى جىنپىڭ. ۋەزىپىنىڭ سالمىقى بەك ئېغىر، رەئىس شى جىنپىڭ. بىز ئالدى بىلەن سىزدىن ۋە جۇڭگودىن مۇشۇنداق بىر ئادەم ياكى مۇشۇنداق بىر رەھبەر ئوتتۇرىغا چىقىپ، تىبەت مەسىلىسى ۋە ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىشتىن ئاۋۋال تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشتىن ئىش باشلايدىغان بولسا، بىز بۇنى قارشى ئالىمىز. رەئىس شى جىنپىڭ، بىز بۇنى قارشى ئالىمىز. ھازىر تىبەتلەرنىڭ سىياسىي پروگراممىسى نېمە، بىزگە ئايدىڭ ئەمەس. چۈنكى بىر كۈنى ئاپتونومىيە توغرىسىدا گەپ قىلدى، بىر كۈنى مەن لېكسىيە قىلىپ سۆزلەپ بولدۇم. دالاي لاما دېدىكى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۈلگىسى بويىچە بىر تەرەپ قىلىمىز. بۇنىڭ ئىچىدە دالاي لاما ئېھتىمال خوڭكوڭنى، تەيۋەننى، ئۇيغۇرىستاننى، ئىچكى موڭغۇلىيەنى، تىبەتنى كۆزدە تۇتقان ۋە جۇڭگونى، ھەتتا مانجۇرىيەنى كۆزدە تۇتقان بولۇشى مۇمكىن. چۈنكى تەيۋەنلىك لى دېڭخۇي ئەينى چاغدا يەتتە دۆلەت تەشەببۇسى، تەيۋەننىڭ تەشەببۇسى دەپ يەتتە دۆلەت تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر بۇ لايىھەنى، مەسىلەن، تىبەت مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش لايىھەسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش لايىھەسىنى كىم ئوتتۇرىغا ئېلىپ چىقىدۇ؟ ئىچكى جەھەتتە تۈزۈلگەن بولسا، بۇ قانداق تۈزۈلدى؟ مەن يېقىندىن بېرى رەئىس شى جىنپىڭ سىزگە ئىككى قېتىم مۇراجىئەت ئېلان قىلدىم. ئاخىرقى مۇراجىئىتىم ئىككى جۈملە شۇنداق دېدىمكى، رەئىس شى جىنپىڭ ئەمدى ئىشنى، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىشنى شى بەيپو سۆھبىتىدىن باشلىسىڭىز يوللۇق بولىدۇ. 1949-يىلى 1-ئاينىڭ 30-كۈنى شى بەيپودا ئۆتكۈزۈلگەن سۆھبەت. رۇسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مېكىيان، جۇڭگونىڭ دۆلەت رەھبىرى ياكى تېخى دۆلەت رەھبىرى ئەمەس، پارتىيە رەھبىرى ماۋزېدۇڭ بىلەن ئۆتكۈزۈلگەن سۆھبەت. بۇ سۆھبەتتە دېدۇق، يولداش، ۋەتەنداشلار، نېمە دېدۇق؟ ئاشكارا تېخى ئوتتۇرىغا چىقمىدى بۇ سۆھبەت. ھېلىقى كېلىشىم ئىمزالىدى دەپ تاشقىرىغا چىقىپ تۇرغان كېلىشىملەرنى ئۇنى ھېسابقا ئالمىسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ دۇنيا ئەل رايىغا تاقابىل تۇرۇشتا ئوتتۇرىغا چىقىرىپ قويىدىغان گەپلەر بۇ. شى بەيپو سۆھبەتنىڭ خاتىرىسى، شى بەيپو سۆھبىتى خاتىرىسى. ئەۋۋەل بۇنى ئېلان قىلىسىز ۋە بۇنى ئېلان قىلغاندا بەلكى كۆك تاشلىق كىتاب بىلەن بىرگە ئېلان قىلىسىز. رەئىس شى جىنپىڭ. بۇنى ھەل قىلىش بىلەن تەڭلا ھازىرقى نۆۋەتتە ئەمدى ئۇيغۇرىستان مەسىلىسىنى قانداق ھەل قىلىش دېگەن مەسىلىگە يېتىپ كەلگەندە، بۇنى يول ئاسان. بۇ باشقا ئادەم تۈزۈپ بەرگەن يول ئەمەس، ياكى تۈزۈپ بېرىدىغان يول ئەمەس. جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئوتتۇرىغا ئېلىپ چىقسىلا بولىدۇ. چۈنكى ھازىر مەسىلە ھەل قىلىۋاتقان پارتىيە جۇڭگو كومپارتىيەسى. مەسىلە ھەل قىلماقچى بولۇۋاتقان ھۆكۈمەت جۇڭگو ھۆكۈمىتى. قانداق ئوتتۇرىغا ئېلىپ چىقىدۇ؟ 1980-يىلى ئەينى ۋاقىتتىكى سابىق سېكرېتار خۇ ياۋباڭ ئوتتۇرىغا قويغان ئالتە ماددىلىق سىياسەت. تىبەتلەر نېمە دەيدۇ؟ بىزنىڭ بۇنى تازا چۈشەنگۈدەك مادارىمىز يوق. ھەم تىبەتلەرنىڭ سىياسىي تەشەببۇسى تىبەتلەرنىڭ ئۆزىگە خاس. مەن ئۇيغۇر. مەن ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ھازىر ئۇيغۇرغا ۋەكىل بولۇپ شۇنى سۆزلەيمەنكى، رەئىس شى جىنپىڭ سېكرېتار خۇ ياۋباڭنىڭ ئالتە ماددىلىق سىياسىتى. بۇ ئۆتكۈنچى دەۋر. گېپىمىز شۇكى، خۇ ياۋباڭنىڭ سىياسىتىگە قوشۇلىمىز، ئالتە ماددىلىق سىياسىتىگە قوشۇلىمىز، لېكىن بۇ ئۆتكۈنچى دەۋر. ئۇيغۇرنىڭ تەلىپى پەقەتلا بىر جۈملە، ئۆتكۈنچى دەۋر. بىرلا ئاددىي جۈملە، ئۆتكۈنچى دەۋر. شۇ ۋاقىتتىلا ئۇيغۇرىستان مەسىلىسىنى ناھايىتى مۇۋاپىق، تىنچ يول بىلەن ھەل قىلغىلى بولىدۇ. ئەلۋەتتە، بۇ ھەل قىلىش جەريانى ئاددىي جەريان ئەمەس. خەلقئارا نازارەت دەيدىغان بىر فۇنكسىيە بار. خەلقئارا نازارەت قىلىش دەيدىغان بىر فۇنكسىيە بار. دەسلەپكى قەدەمدە تىبەتتىن خىتاينىڭ ئارمىيەسى چېكىندۈرۈلمىسە، ئۇيغۇرىستاندىن مۇستەملىكىچى ئارمىيە، ئازادلىق ئارمىيە چېكىندۈرۈلمىسە، بۇ ئىشلارنى يولغا قويغىلى بولمايدۇ، ھەل قىلغىلى بولمايدۇ. ئاۋۋال ئۇلار چېكىندۈرۈلۈشى كېرەك. بۇنىڭ ۋاقىت تەرتىپى قانداق؟ جۇڭگولۇقلار ئۈچۈن ئېيتقاندا، تەيپىنەم زامانىدىن چىڭ شىخۇاڭ زامانىغا سۆرەيدۇ بۇنداق ۋاقىتنى. ئۇنداق قائىدە يوق. ئۇنداق قائىدە يوق. چۈنكى ھازىر ھەل قىلىشنىڭ بىردىنبىر چارىسى تىبەتلەر ئۈچۈنمۇ، ئۇيغۇرلار ئۈچۈنمۇ بىردىنبىر چارىسى ۋە ئاۋۋال بىرىنچى بولۇپ ئوتتۇرىغا چىقىدىغان سىياسەت ۋە تىبەتلەر قوبۇل قىلامدۇ، قىلمامدۇ ئۆزىنىڭ ئىشى، ئۇيغۇرلار قوبۇل قىلىدىغان سىياسەت، سىياسىي تاللاش ھوقۇقى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامىسى، ئۇنىڭ قائىدە پىرىنسىپلىرى بويىچە سىياسىي تاللاش ھوقۇقى، مەتبۇئات ئەركىنلىكى، پىكىر قىلىش ھوقۇقى، ئەركىن پائالىيەت قىلىش ھوقۇقى، ئۇيۇشۇش ھوقۇقى، نامايىشقا تەشكىللىنىش ھوقۇقى، مۇشۇ ھوقۇقلارنىڭ ھەممىسىنى قويۇۋېتىسىز، ھەل قىلىشنىڭ تۇنجى قەدىمى باشلىنىدۇ. لېكىن لېكسىيەمنىڭ ئاخىرىدا شۇنى دەيمەنكى، سىزنىڭ لىخاسەغا چۈشكەنلىكىڭىز تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن، ۋاڭ ياڭنىڭ ئۈرۈمچى، ئۇيغۇرىستانغا چۈشكەنلىكى ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن. كەلدى، كەتتى، باردى، كەلدى ئارىلىقتا رەھبەرلەرنىڭ ئاغزىدىن قانداق سۆزلەر چىقىدۇ، بۇ ئىككىنچى گەپ. لېكىن بىر جۈملە مۇقىملىق. سىز تەكرارلايسىز، بىز ھەم تەكرارلايمىز، تىبەتلەر ھەم تەكرارلايدۇ. تىنچلىق، ئاسايىشلىق، ئەمىنلىك ئىچىدە بۇ مەسىلىلەرنى ھەل قىلىش يولىنى تاللاپ ئېلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى قوبۇل قىلىدۇ. داۋاملىق تەشەببۇس قىلىۋاتقان دۆلەت تىنچ يولى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى قوبۇل قىلىدۇ ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرى ھەم قوبۇل قىلىدۇ. ئاخىرىدا شۇنى ئېيتايكى، رەئىس شى جىنپىڭ شى بەيپو سۆھبىتى مۇبارەك بولسۇن، لىخاساغا بىرىنچى قەدەمنى تاشلاپ، بۇ مەسىلىنى ھەل قىلىمىز دېگەنلىكىڭىز ئۈچۈن ياكى ھەل قىلىشقا شۇ قەدەمنى تاشلىغانلىقىڭىز ئۈچۈن مۇبارەك بولسۇن. بۇنى تەبرىكلەيمىز، بۇنى ئالقىشلايمىز. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ.